السلام عليكم ورحمة الله وبركاته. سورة الملك. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم قل أرأيتم إن أصبح ماؤكم غورا قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن ماؤكم غورا فمن يأتيكم قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء فمن يأتيكم بماء معين. अब पहले फर्स्ट खुद पढ़ें और फिर दूसरे को सुनाएं.